السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویورز، اڄ اساں تہاکوں ہک ایسے بندے نال ملینے، جیڑھا بندہ گنج کروا تے غلطی کر کھڑے۔ ایں بیچارے کوں پتہ کائنی بھئی نون لیگ والا کوں گنجا سݙیندن۔ ہݨ جیڑھے بندے دا بل 50,000 آیا پئے، او آہدے گنجے منحوس۔ جیڑھے بندے دی مزدوری جیکوں ٹائم تے نہیں ملدی، فصل نہیں وکدی، او ہی آہدے گنجا منحوس۔ تے گنجے ملک دا ٻیڑا غرق کیتی ویندن۔ تے اے بندہ انہاں دے رلے شامل کائنی، اے غلطی کر کھڑا ہے میاں گنج کروا تے۔ تے ایویں کریسو، ایں ویڈیو کوں شیئر کریسو، ٻیا بندہ کوئی گنجا نہ کرواوے تے نہ ہی کہیں کوں گنجا سݙو بندے کوں۔ اے بندہ شریف بندہ ہے، بالکل شریف، ایزیلی۔ چیک کرو نا۔ اے گنجے ٻئے وی ڈھیر ہن۔ اتھاں کیا گنجیاں دی ٹیم پئی ویندی ساݙے کول۔ المشہور گونے۔ باقی ویڈیو کوں شیئر کریسو، کمنٹ لازمی کریسو۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔